کہ اللہ کرے خیر، ٻہوں اٻالی ویندی پئی اے۔ اللہ کرے خیر، ٻہوں اٻالی ویندی پئی اے۔ شام دا ویلا ہے تے لالی ویندی پئی اے۔ اللہ کرے خیر، ٻہوں اٻالی ویندی پئی اے۔ شام دا ویلا ہے تے لالی ویندی پئی اے۔ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھوپ اے۔ شعر ݙیکھسو سر کہ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھوپ اے، گاݙے اتے ویڑھے والی ٹالی ویندی پئی اے۔ اور تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی اے۔ مہربانی۔ ٻہوں مہربانی۔ تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی اے۔ اور پروں کوئی تانگ جیندی خوشبو دے حلے ہن، پروں کوئی تانگ جیندی خوشبو دے حلے ہن، مہندی والے ہتھاں وچ تھالی ویندی پئی اے۔ اور ہک ٻئی غزل دے کجھ شعر ہن سئیں کہ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ جنگل سارا مل ڳئے آخر مور نچاوݨ والے۔ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ جنگل سارا مل ڳئے آخر مور نچاوݨ والے۔ اور ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نہیں نظریا۔ ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نہیں نظریا۔ واہندے ہل دے تلے آ ڳئے ݙاند وہاوݨ والے۔ مہربانی۔ ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نہیں نظریا۔ واہندے ہل دے تلے آ ڳئے ݙاند وہاوݨ والے۔ اور جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن۔ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن، اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑن، اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ اور شعر ݙیکھسو سئیں کہ ہک ݙینہہ، ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ ہک ݙینہہ مرلی وچوں نکسن ساکوں ڳاوݨ والے۔ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ ہک ݙینہہ مرلی وچوں نکسن ساکوں ڳاوݨ والے۔ اور اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نی چھوڑا۔ اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نی چھوڑا۔ پتہ کیجھے بندے ہوسن نویں آوݨ والے۔ ٻہوں مہربانی۔ اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نی چھوڑا۔ پتہ کیجھے بندے ہوسن نویں آوݨ والے۔ اور اچݨ چیتی روہ توں لتھن قصے والے دیہہ۔ اے ڈی خان دے حوالے نال اے شعر ہے کہ اچݨ چیتی روہ توں لتھن قصے والے دیہہ، سچی مچی آئے ودے ہن بندے کھاوݨ والے۔ ٻہوں مہربانی۔ اور ہک نظم سر کہ او ہک دوست دا حکم ہئی کہ تیݙے نیناں دے نینوا وچ حسین منظر نظردے ہوسن۔ تیݙے نیناں دے نینوا وچ حسین منظر نظردے ہوسن، رنگین چنری دے چارے پلو تیݙے خیال وچ اݙردے ہوسن۔ تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولھیٹیں شگاٹ آندن، تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی ہے۔ تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی ہے۔ تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ تیݙے خیال اچ تاں تیݙے کولوں اے تارے پچھ پچھ ابھردے ہوسن، تیݙے خیال اچ تاں لوک تیݙے تے مردے ہوسن، توں تہوں تاں ساکوں پسند آ ڳئے، تیݙے تے سارے خیال ملدن۔ اور ہک نظم نیلیاں اکھیں، کہ سݨدے ہاسے، جوڳی آلے قصے دے وچ سݨدے ہاسے، اچھا دھاری ناگن ہے کوئی، جیں ویلے او 100 سالاں دی تھی ویندی ہے، کوئی وی روپ وٹا سڳدی ہے، آدم زاد وی تھی سڳدی ہے۔ جیں ویلے او آدم زاد دے روپ وچ ہووے، اوں ویلے او ٻہوں معصوم جیہاں چہرے والی، نیلیاں نیلیاں اکھیں والی ہک الہڑ مٹیار دے روپ وچ ہوندی ہے۔ اڄ میکوں احساس تھیا ہے تیݙیاں اکھیں نیلیاں کیوں ہن۔ تاڑی احساس کر کے مارو۔ احساس ہک نظم ہے کہ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی۔ کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چوم آیا ہے، کوئی قید ہوا کوں کیتی پئے، کوئی چن دے سیراں کر آیا ہے، تیݙے نال دے سینگے آکھ کرائیں کبڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتنی سگریٹ کیوں پیندیں، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے، ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نہیں۔ جیں ویلے گھر دو آوے ہا، سمجھاوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے، مخمور زمانہ ٹھیک نیوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھیا ہے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ اور آخر تے ہک نظم دے ایویں لڳدے تھمبا سارے اتے۔ اچھا۔ لازمی۔ اچھا، تہاݙے حضور ہے سئیں کہ ایویں لڳدا ہے، او جیویں کھمبا میݙے اتے آندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں کھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے، ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین، ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں کھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے، ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین، ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے، ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون، ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے اکھیں دے وچ ݙینہہ لہندا پئے، ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون، ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے۔ توݨیں اندر سارا ساوا، توݨیں تھوݙیں تھل نچدے ہن، توݨیں منظر رل مل ڳئے ہن، توݨیں ڳالھیں گھردیاں ویندیاں ہن، وت وی میکوں اتنا پتہ ہے میݙے سامݨے توں ٻیٹھا ہیں۔ اور سئیں ہوݨی دے حکم تے کہ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ اے بابا سئیں فرمیندے ہن۔ جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن، جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا رہندا ہئی۔ ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ اچھا۔ اچھا سئیں۔ ملک سجا، جیرھے ݙینہہ توں کن میݙے یار الا دے سونہے تھئے ہن۔ ملک سجا، جیرھے ݙینہہ توں کن میݙے یار الا دے سونہے تھئے ہن، میں اوں ݙینہہ توں سݨدا آنداں، گھر دے نال مسیت دا ملاں لاؤڈ سپیکر اتے جئیں کل کائنات بݨائی ہے، جیندے اپݨے ست اسمان ہن، اوندے گھر دا چندہ منگدا ہے۔ مہربانی۔ جئیں کل کائنات بݨائی ہے، جیندے اپݨے ست اسمان ہن، اوندے گھر دا چندہ منگدا ہے یا ول موت دیاں خبراں ݙیندا ہے یا ول کہیں دی کوئی شے پھٹے اوندے گھر اعلان کریندا ہے، جیڑھا خبر جہان دی رکھدا ہے۔ اے مسئلے سب اوندے مسئلے، اے چنتے سب اوندے چنتے۔ ساݙا مسئلہ، ساݙا چنتا، ایکوں آکھو ایندی آواز گھٹاوے، سامݨے آ سڳدے۔ اور مہربانی سائیں۔ سارے بالکل نویں نظم دوستاں دے حضور، روہ سلیمان دی یاترا وچوں، کہ اساں، ایک دوست فاروق شیرانی دے ناویں ہے سئیں، کہ اساں ایجھاں آدر نہ منگدے، فاروق شیرانی ایں نہ کر۔ نظم لکھیا ہے عصمت خان کہ اساں ایجھاں آدر نہ منگدے، فاروق شیرانی ایں نہ کر، روہاں دے پڑ روہاں اتے، نانگیں وانگوں کھنڈے پئے ہن رستے۔ پتہ ہے کتنیاں کڑیاں ٹپ کے دانا سر وی سر کر ڳئے ہیں۔ پتہ ہے کتنیاں کڑیاں ٹپ کے دانا سر وی سر کر ڳئے ہیں۔ چارے سنگتی، پیارے سنگتی، دور کتھائیں کہیں روہ دے وچ ساݙے یار فاروق شیرانی دی ہک اپݨی دنیا ہوندی ہے۔ کجھ خیمے ہن جنہاں ساری رات الاوݨا ہے، کجھ سنگتی ہن جنہاں جاڳݨا ہے، کجھ سکتاں ہن جنہاں جل ونڄݨا ہے، کجھ تیلیاں ہن جنہاں ٻل ونڄݨا ہے۔ اور انوں خوڑے دے وچ، خوڑا نیں کوں آہدن پشتو وچ، انوں خوڑے دے وچ، انوں خوڑے دے وچ پت پڑیت، پت پڑیت۔ نظم ݙیکھسو عصمت، انوں خوڑے دے وچ پت پڑیت، پت پڑیت کہیں روہ دے اولے پکھیاں دی ہک جھار ٻلیندی رہ ڳئی ہے جیڑھی ہئی کونا۔ کہیں روہ دے اولے پکھیاں دی ہک جھار ٻلیندی رہ ڳئی ہے جیڑھی ہئی کونا، جیڑھی دھوکا ہے۔ پت پڑیت، پت پڑیت روہ سلیمان دی چوٹی توں انوں دل دامان دے ڳل توݨی ٻہوں دوروں اے کوئی پکھڑو ہن، اے سال پسالی آندے ہن، اے سال پسالی مردے ہن۔ انہاں تھک کے اولا گھدا ہے تاں مہمان پرندے ہن، جیڑھے آدم زاد توں چھرکے ہوئے، جیڑھے آدم زاد دے ݙر کولوں ادھ رات دا سفر کریندے ہن۔ اے تاں مہمان پرندے ہن، جیڑھے آدم زاد دے ݙر کولوں، جیڑھے آدم زاد دے ݙر کولوں ادھ رات دا سفر کریندے ہن۔ تساں او پکھڑو مرویندے ہو، تساں او پکھڑو مرویندے ہو، تساں ہک مہمان دی آمد تے ول کئی مہمان کوہیندے ہو۔ فاروق شیرانی ایں نہ کر، اساں ایجھاں آدر نہ منگدے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ٹھیک ہے سئیں، بہت سارے دوست بیٹھے۔